لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. جۇڭگو خەلق ئۇنىۋېرسىتېتىنىڭ پىروفېسسورى سۆزلىگەن نۇتۇق ئالاقزادىچىلىك پەيدا قىلدى. جۇڭگودا مىللىي دارامەتنىڭ ئۆسكەنلىكى مەنپىي سان بولۇپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 17-كۈنى بىكېرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 40 يىلدىن بېرى ھېچقانداق چوڭ ئۆزگىرىش بولمىدىما؟ جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىيات يۈزلىنىشىگە نەزەر. نۇتۇق سۆزلىگۈچى شياڭ سۇڭزۇ. جۇڭگو خەلق ئۇنىۋېرسىتېتى پۇل تەتقىقات ئىنستىتۇتىنىڭ دائىمىي ھەيئىتى مۇئاۋىن باشلىق، ئەسلى جۇڭگو يېزا ئىگىلىك بانكىسىنىڭ باش ئىقتىسادشۇناسى. نۇتۇق مۇنداق باشلاندى. جۇڭگو ئىسلاھات، ئېچىۋېتىشكە 40 يىل بولغان كۈنلەردە جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتى تۆۋەنگە قاراپ سىيرىلىشقا باشلىدى. ھەمدە جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشىنىڭ زەربىسىگە ئۇچرىدى. جۇڭگونىڭ ئىقتىسادىي تەرەققىياتى. بۇ ئىش جۇڭگو ئالىملىرى ئوتتۇرىسىدا تەتۈر دولقۇن پەيدا قىلدى. جۇڭگو ماكرو ئىقتىسادشۇناسى، خەلق ئۇنىۋېرسىتېتى پۇل تەتقىقات ئورنىنىڭ مۇئاۋىن باشلىقى شياڭ سۇڭزۇ يېقىندا نۇتۇق سۆزلەپ، جۇڭگو ئىقتىسادىنىڭ بىر قاتار مەسىلىلەرنى تەپسىلىي بايان قىلىپ، بۇ نۇتۇقتىكى سانلىق مەلۇماتلار كىشىنى چۆچۈتۈپ، تاشقىرى دۇنيانىڭ دىققىتىنى قوزغىدى. جۇڭگونىڭ مىللىي دارامىتى زادى قانچىلىك؟ شياڭ سۇڭزۇ دوكلاتىدا ئاۋۋال جۇڭگونىڭ مىللىي دارامىتى توغرىسىدا توختالدى. جۇڭگو ئىقتىسادىنىڭ تۆۋەنگە قاراپ سىيرىلگەنلىكىنى تەسۋىرلىدى. شياڭ سۇڭزۇ مۇنداق دېدى: جۇڭگو ستاتىستىكا ئىدارىسى يەنىلا 6.5% تەرەققىي قىلدى دەۋاتىدۇ. لېكىن ئىنتايىن مۇھىم بىر ئورگاننىڭ تەتقىقات گۇرۇپپىسىنىڭ ئىچكى دوكلاتىغا ئاساسلانغاندا، بىر خىل باھا بىلەن باھا بەرگەندە، جۇڭگونىڭ مىللىي دارامىتى نۆۋەتتە 1.67% تېزلىك بىلەن ئۆسكەن. دىققەت، ھۆرمەتلىك ۋەتەنداش، 10%، 9% سۆزلىنىپ كەلدىغۇ زامان-زامانلاردىن. ھازىر ئەمدى ئىچكى بىر ئورگاننىڭ ئىچكى تەتقىقاتىدا ئاشكارىلىنىشىچە، جۇڭگونىڭ ئىقتىسادى مۇشۇ نۆۋەتتە 1.67%. ھەي، دوستۇم، ھەي، مۇنداق بولغاندا بۇ دۆلەتتە قانداق باقىدۇ، ھەي، بۇ دۆلەت، ھەي؟ ئەسكەرنىڭ قورسىقىغا نېمە يەيدۇ، ئىشچىنىڭ قورسىقىغا نېمە يەيدۇ، دېھقاننى ئويلىمايلىققۇ. بۇ 70 يىلدىن بېرى دېھقان بارلىقىنى بەدەل قىلىپ تۆلەپ، بۇ جۇڭگو كومپارتىيەسى بېقىپ كەلدى. ئەمدى بۈگۈنكى كۈنگە كەلگەندە ئۇنىڭ سۆڭىكى بولۇپ قالدى، گۆشىنى يەپ بولدۇڭ. ھازىر 5 مىليوندەك ئۇيغۇرنى سالىدىڭ جازا لاگېرىغا. شۇنداق يەپ كەلدىڭ، شۇنداق قۇرۇتۇپ كەلدىڭ. ئەمدى ئۇنىڭ گۆشىنى، سۆڭىكىنى يېمەكچى بولۇۋاتىسەن، ئەي جۇڭگو. ئەمدى بۇ بىرسى پىرسەنتكە چۈشۈپ قاپتۇ سېنىڭ پايداڭ. 1 مىليارد 300 مىليون ئادەمنى قانداق باقىسەن، ئەي جۇڭگو؟ جۇڭگونىڭ مىللىي دارامىتى نۆۋەتتە، ئاڭلاپ تۇرۇڭ ۋەتەنداش، ئىنتايىن مۇھىم بىر ئورگاننىڭ تەتقىقات گۇرۇپپىسىنىڭ ئىچكى دوكلاتىغا ئاساسلانغاندا، بىر خىل باھا بىلەن باھا بەرگەندە، جۇڭگونىڭ مىللىي دارامىتى نۆۋەتتە 1.67% تېزلىك بىلەن ئۆسكەن. يەنى بىر خىل باھالاش بۇنىڭ ئەكسىچە تېخىمۇ مەنپىي باھالاشتۇر. شياڭ سۇڭزۇ مۇنداق كۆرسەتتى: بۇ يىل جۇڭگو ئۈچ خىل ئىش ئۈستىدە خاتا ھۆكۈم قىلدى. بۇنىڭ ئىچىدە گەۋدىلىك بولغىنى جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى. ئامېرىكا سودا ئۇرۇشى، جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى قوزغالدى. بۇ توغرىدا جۇڭگو ھۆكۈمىتى خاتا ھۆكۈم قىلدى دەيدۇ شياڭ سۇڭزۇ. شياڭ سۇڭزۇ جۇڭگونىڭ داڭلىق مەتبۇئاتلىرىنىڭ سۆز ئىبارىلىرىنى مىسال كەلتۈرۈپ، مەسىلەن، جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى توغرىسىدا ئامېرىكىلىقلار ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چاپتى. جۇڭگو چوقۇم غەلىبە قىلىدۇ. جۇڭگو ئۇرۇشنى داۋاملاشتۇرۇش كېرەك. چوڭ ئۇرۇش قىلساڭ، چوڭ غەلىبە. ئوتتۇرا ھال ئۇرۇش قىلساڭ، ئوتتۇرا ھال غەلىبە. كىچىك ئۇرۇش قىلساڭ، كىچىك غەلىبە قىلىسەن، دېگەنلىكىنى، جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ شۇنداق دېگەنلىكىنى مىسال كەلتۈرۈپ، شياڭ سۇڭزۇ ئەپەندى مۇنداق رېتورىك سوئال قويدى. نېمىشقا بۇنداق ھۆكۈم قىلىسەن؟ بەلكى ھازىرغىچە جۇڭگو ئامېرىكا سودا سۈركىلىشى، جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا يەنىلا خاتالاشقان رايونلار بار. بۇنى تەپەككۇر قىلىشقا تېگىشلىك. خۇسۇسىي شىركەتلەر زەربىگە ئۇچرىدى. كىچىك ماۋزۇ. شياڭ سۇڭزو مۇنداق دېدى: جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتىنى چېكىندۈرگەن ئىككىنچى ئىش خۇسۇسىي شىركەتلەرنىڭ زەربىگە ئۇچرىغانلىقى. شياڭ سۇڭزو مۇنداق دېدى: 11-ئاينىڭ 1-كۈنىگىچە دۆلەت رەھبەرلىرى مەخسۇس يىغىندا چاقىرىق قىلدى. بەزىلەر ھازىر جۇڭگو ئىقتىسادى بولالماي قالدى دېيىشتى. يەنە كېلىپ خۇسۇسىي شىركەتلەرگە خۇشامەت قىلىشقا باشلىدى. مۇشۇ يىلنىڭ بېشىدىلا ھەر خىل سۆز ئىبارىلەرنىڭ قارا قويۇق ئوتتۇرىغا چىققانلىقىنى ئويلاپ قويۇشمىدى. نېمە دەيدۇ خۇسۇسىي مۈلۈكچىلىك؟ بۇ قېتىم نېمە دەيدۇ خۇسۇسىي مۈلۈكچىلىكتە ھازىر يوقاتماي، كەلگۈسىدە يوقىتىمىز. خۇسۇسىي شىركەتلەرنىڭ ۋەزىپىسى ئاللىقاچان تاماملاندى. بارلىق خۇسۇسىي شىركەتلەرنى ئىشچى خىزمەتچىلەرگە تاپشۇرۇپ بېرىش كېرەك. نېمە دەيدۇ؟ ماركسىزم ئويلىشىمىز، كوممۇنىستلار مانىفېستىنى ئۆگىنىشىمىز كېرەك. كوممۇنىستلار مانىفېستىدىكى بىر جۈملە سۆز، خۇسۇسىي مۈلۈكچىلىكنى يوقىتىش. مۇشۇ شوئارلار ئارقىلىق جۇڭگودا خۇسۇسىي مۈلۈكچىلىككە نېمە سىگنال بېرىلدى؟ شياڭ سۇڭزو مۇنداق دېدى: مۇھىم مەسىلە جۇڭگونىڭ ئۆزىنىڭ مەسىلىسىدۇر. لېكىن بىز نۇرغۇن مەسىلىلەرگە سەل قاراۋاتىمىز. جەمئىيەت باشقۇرۇشنىڭ، دۆلەت باشقۇرۇش مەسىلىسىنىڭ قانچىلىك ئېغىر مەسىلە ئىكەنلىكىنى يۇقىرىقىلاردىن كۆرۈپ ئالغىلى بولىدۇ. داۋامى بار، ھۆرمەتلىك ۋەتەنداش.